مهندس يعني. جميل أي عادية. عسنة. کیا بات ہے جی بات ہے جی بابا بولا پیار بات چھیڑا لوڑ کھڑا شاہ پیار بات کھڑا بھگوان گرو دی شان سکرین بن کے سکرین باجی طور کی شاہ پیار بات کھڑا تضافت یہ شباب پہلوان ساڈے اسی مہمان خصوصی دے وی انتظامی دے وچ وی دے شباب پہلوان وچ شریف راج کے انتظامی ساری آ چکی ہے نوئی بابا بولا دا بخشن ہو رہا نیدا دے چھو داتا دے چھو جمال ہو گیا
ਸਾਈਡ ਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਵੀ ਉਧਰ ਨੂੰ ਜਾਈਦਾ ਵੜੇ ਕੋ ਸ਼ਟਰ ਤੁਸ ਕਰਦੇ ਇੱਕ ਮਿੰਟ ਆਇਆ ਭਾਈ ਇੱਕ ਮਿੰਟ ਹੋ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇਹ ਦੋ ਦਿਨ ਨਹੀਂ ਆਹ ਸਾਲ ਬਾਅਦ ਹੀ ਹੈ ਬੱਚੇ